لیکن اللہ رما، یہ آپ نے نہیں مارا، یہ میں نے مارا۔ بیعت انہاں دی تھیندی ہے، او آہدے میݙی تھئی ہے۔ تے بالخصوص مرشد علی دے فعل کوں تے انج اپݨا فعل آہدے، جو پاک سائیں نال مولا کائنات دی شادی تھئی نا، تے لوگاں آݨ کے مہݨا ݙتا، یا رسول اللہ، فقیر کوں دھی چا ݙتی ہئی۔ جو ساݙے معاشرے چ اساں غریب اوکوں آہدے ہیں جیندے کول پیسے گھٹ ہوون، ایویں عرب وچ جیندے کول پیسے گھٹ ہوون، مفلس ہووے، اوکوں آہدن فقیر۔ غریب نہیں آہدے، غریب اتھاں مسافر کوں آہدن۔ فقیر کوں دھی چا ݙتی ہئی، اے اٹھے نین جو آیت لتھی ہے۔ لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ نے ان کی بات سن لی ہے، یہ کیا کہتے ہیں کہ اللہ فقیر ہے؟ یہ کیا کہتے ہیں کہ اللہ، ہݨ آکھا کیکوں انہیں؟ فقیر علی کوں۔ اوندا یہ مطلب نہیں کہ علی اللہ ہے، نہیں۔ آکھا علی کوں انہیں، اللہ آہدے نہیں، میکوں آکھا نہیں۔ ایویں انکار علی دا تھیوے، او آہدے میݙا تھئے۔ اللہ آہدے تو مولا دا فعل اللہ دا فعل ہے۔ علی علیہ السلام دا فعل خدا دا فعل ہے۔ کیونکہ مولا خود فرمیندن، انا الموصوف بالف صفۃ من صفات اللہ غیر الالوہیۃ۔ فرمیندن، اوندی الہی صفت توں ہٹ کے اللہ دی 1000 صفات دا میں کلھا علی مالک ہاں۔ تو ہم نے بچایا نوح کو والذین معہ فی الفلک، کشتی میں جو اس کے ساتھ سوار تھے، انہیں بھی ہم نے بچایا۔ اڳوں پیا آہدے، واغرقنا الذین کذبوا بآیاتنا، ہم نے انہیں غرق کر دیا جنہوں نے جھٹلایا ہماری آیات کو۔ جنہوں نے جھٹلایا ہماری، تساں سمجھیندے ہو آیات قرآن دی ہن؟ تے اے تاں نوح علیہ السلام کوں اللہ پیا آہدے۔ نوح علیہ السلام دے زمانے آیات کون ہن جنہاں کوں جھٹلایا ڳئے؟ گھبرا تو نہیں گئے میرے سائیں؟ جݙاں نوح علیہ السلام کشتی بݨاوݨ لڳے نا، کشتی بݨاوݨ لڳے تاں آہدے کوئی نگہبان مقرر کر۔ کیا؟ نگہبان مقرر کر۔ عربی گرامر وچ جمع دے مختلف اوزان ہن نا، جتھاں اتھاں انہاں کوں تقسیم کیتا ڳئے ݙو حصیاں چ، ہک ہے جمع کثرت، ہک ہے جمع قلت۔ کثرت دا اطلاق 10 توں گھن کے تے لا تعداد تک۔ قلت دا اطلاق ہے ترے توں گھن کے 10 تک۔ جمع قلت دا ہک وزن اللہ استعمال کیتا ہے آیت وچ۔ جݙاں نوح علیہ السلام آکھیا نا، کشتی بݨیواں، نگہبان مقرر کر۔ فرمایا، واصنع الفلک بأعیننا، ہماری 10 آنکھوں کے سامنے کشتی بنا۔ نعرۂ حیدری۔ سمجھ آئی وے؟ 10 آنکھیں، 10 آنکھیں تب بنتی ہیں جب ہستیاں پانچ ہوں۔ مہربانی۔ نوح علیہ السلام جݙاں کشتی بݨاوݨ لڳے نا، تے اتھوں لنگھسی ٹرین، میں تاں دائیں۔ پر ایندے شور اچ تساں نال گم تے نہ تھی ویسو۔ مہربانی ہے تہاݙی، محبت کریندے ہو، دعا کریندے ہو۔ نوح علیہ السلام جلے توں لنگھسی، بس میں چپ کر ویساں۔ ہاں، تساں اے نہ آکھائے بھئی کو نندر آ ڳئی ہے۔ نوح علیہ السلام جݙاں کشتی بݨاوݨ لڳے، عدنان پیر، ہک ٻڈھڑی آ ویندی ہئی ایڈوانس بکنگ کراوݨ۔ جی ہاں۔ درود پڑھو محمد و اہل بیت محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی، مدد۔ ہݨ میں خیال ہے کون ایݙا شور ہے، پڑھوں پئے۔ آرام نال پئی لنگھدی ہے۔ ہاں، احترام۔ او روزانہ آوے، اڄاں نہیں تیاری تھئی۔ اچھا، میݙی سیٹ رکھائے۔ ݙیکھو، اللہ دے ہر کم وچ کوئی مصلحت ہے۔ ایویں ہے نا سئیں؟ کوئی نہ کوئی اللہ دے ہر فعل وچ مصلحت چھپی ہے۔ اتفاق اے ہویا کہ جیڑھے ݙیہاڑے کشتی روانہ ہوئی، ٻڈھڑی نہ آئی۔ حضرت نوح علیہ السلام کوں رستے چ ونڄ کے یاد آئی، اوہو، بکنگ ہی کرا ڳئی ہئی، سیٹ ہی رکھ ڳئی ہئی، روزانہ آ کھڑدی ہئی تے جیڑھے ݙینہہ کشتی ٹری ہے، آئی نہیں۔ اچھا، ہݨ ٻݙ ڳئی ہوسی۔ طوفان جو آیا تو ہݨ ٻݙ ڳئی ہوسی۔ نبی واپس آیا، کوہ جودی تے کشتی رکی۔ نبی واپس آیا، ٻڈھڑی اونویں ٻیٹھی ہئی جیویں ٻلہا ڳیا۔ حضرت نوح علیہ السلام اتاں ݙٹھا، پروردگار، اے کیا ہے؟ اپݨی ملنگݨی بچا گھدی ہئی تے میݙی ٻوڑ چھوڑی ہئی۔ ٻوڑݨا ہاوی، حالانکہ او شودی پہاڑ تے چڑھی ہے۔ اے تے ٻیٹھی اتھائیں رہی ہے تے اے نہیں ٻݙی، او ٻݙ ڳئی ہے۔ اے کیا ہے؟ فرمایا، اوکوں ایندے نال نہ ملا، اے مومنہ ہے، او منکرہ ہے۔ اے مومنہ ہے، او منکرہ ہے۔ اچھا پروردگار، میکوں چلو اے کوئی اعتراض نہیں بھئی کیوں بچ ڳئی ہے، شکر ہے بچ ڳئی ہے۔ وجہ تاں ݙس چا بھئی او نہیں بچی، اے بچ کیویں رہ ٻیٹھی تھئی؟ بلکہ نبی آ کے پچھا، او بچ ڳئی؟ اوں آکھیا تے کش آئی آئی۔ نبی آکھیا ایݙا وݙا طوفان ہے، بچی کش ہے نہیں۔ میں آکھیا ہک ݙیہاڑے میں ہلکی جئی پھنوار آئی ہے، ٻیا میں کوئی پتہ نہیں۔ یہ جملہ ہے جس واسطے میں محنت کر آیا۔ تے پروردگار، او نہیں بچی تے اے بچ کیوں ڳئی؟ حالانکہ طوفان ہی آئے، بچ کیوں ڳئی ہے؟ فرمایا، ایں واسطے بچی ہے جو انتظار ہی چاہیے۔ اے کسے چاہیے؟ انتظار وچ۔ اور جملہ بیان کرینے میرا امام رو پئے۔ مولا فرمایا کہ جیویں طوفان ہی آئے تے اوں ٻڈھڑی دا ٻال ہی بیکا نہیں کیتا، کیوں؟ انتظار ہی چاہیے۔ فرمایا نے، میں آخری زمانے دے ساݙے او شیعہ جیڑھے قائم دے انتظار وچ ہوسن۔ خیر ہے سئیں۔ قیامت دا، اللہم صل۔ قیامت دا طوفان ہی آسی، مشرق والے مغرب ونڄ پوسن، مغرب والے مشرق ونڄ پوسن، انہاں کوں کجھ نہ تھیسی۔ کیوں؟ انتظار اچ ہن۔ انتظار بہت بڑی نعمت ہے تہاݙے واسطے، اگر سمجھو تاں۔ بس آخری حدیث پڑھنا چاہنا۔ فرمایا، فإن المنتظر لهذا الأمر له مثل أجر الصائم القائم۔ فرمایا، جو ہمارے قائم کے انتظار میں ہے، کھا بھی رہا ہے تو روزے میں ہے۔ ساری زندگی دے روزے دار دا ثواب ہے اوندے واسطے جیڑھا امام زمانہ دے انتظار اچ ہے۔ ہر وقت دی نماز دے اجر دا حقدار ہے جیڑھا قائم دے انتظار اچ ہے۔ بے شک، بے شک، بے شک۔ یا میں ایک جملے دا اضافہ چا کراں۔ علی علیہ السلام دے ذکر اچ ٻولو تاں نماز ہے۔ کلما المؤمن فی ذکر اللہ فہو الصلاۃ، فہو فی الصلاۃ۔ مومن جب بھی ہمارے ذکر میں ہو، سمجھو نماز میں ہے۔ بخاری، علی دے ذکر اچ ٻولݨ نماز ہے، قائم دے انتظار اچ چپ ہی نماز ہے۔ ہتھ بلند۔ مہربانی سئیں۔ واہ، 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 واہ۔ نعرہ حیدری۔ اللہم صل۔ علی علیہ السلام دا اقرار، امام زمانہ دا انتظار، مولا تہاݙے نصیب فرما، تہاݙیاں نسلاں دے مالک نصیب فرما۔ ظلم دی وجہ توں بندے مریندے رہندن، ارمان ہے عدل دی وجہ توں مارا ڳیا۔ ہائے ہائے۔ ابا، ایکوں بس ٹھیک کرنا، توں اوندی آواز سیٹ کر توں۔ بس چھوڑ ݙے توں۔ شدت عدل کی وجہ سے جسے مار دیا گیا۔ کہیں دے، چونکہ میرا وطن ہے، اس واسطے میں پاک نیک سلسلے دا آغاز ہی اپݨے وطن توں کیتا ہے۔ میں جو اتھائیں رہنا، میرا وطن ہے۔ کہیں دی موت دا اعلان ہووے، شیعہ مسجد وچ، سنی مسجد وچ، سدھا سدھا اعلان ہوندا ہے، فلاں دا پتر، فلاں دا پیو، فلاں دا بھرا مر ڳیا ہے، بقضاء الہی فوت ہو ڳیا ہے۔ واحد اعلان ہا علی دی شہادت دا، جیڑھا جبرائیل تاج لہا کے، اللہ دی قسم چا کے آہدے، تہدمت واللہ ارکان الہدیٰ۔ لوگو، اللہ دی قسم ہے، ہدایت دا مینار ڈھہہ ڳئے۔ ہدایت دا مینار ڈھہہ ڳئے۔ اڳوں جبرائیل ودا آہدے، الآن قد قتل امیر المومنین۔ لوگو، ہݨے ہݨے زمین توں خبر آئی ہے، علی مارا ڳئے۔ اللہ اکبر۔ ابن ملجم کوں گرفتار کر کے لے آئے۔ ایندے ہتھ ٻدھے ہوئے ہن، میرا مولا برہم ہویا ہے۔ فرمیندن، او کوفے آلے، اللہ ایکوں آزاد پیدا کیتا ہے، ایندے ہتھ کیوں ٻدھے ہوئے؟ مرداں دے ہتھ نہیں بنھیندے۔ حسن پیر ٻیٹھا کٹیندا ہئی، آہدے، بابا کوفے آلاں کوں ایہی ݙسی ونڄ، دھیاں دے ہتھ ہی نہیں بنھیندے۔ اللہ اکبر۔ میرے مولا ترے سوال کیتے ابن ملجم تے، ملعون تے۔ پہلا سوال کیتے نے، فرمائے نے، کیا میں کوفہ چھوڑی ویندا ہامی؟ ابا ایندا ایکو کم کرے، ایکو کم کرے، ایکو۔ کیا میں کوفہ چھوڑی ویندا ہامی؟ آہدے مولا نہیں۔ فرمائے نے، کیا میں مسجد چھوڑی ویندا ہامی؟ آہدے نہیں۔ فرمائے نے، میں نماز چھڑیندا پیا ہامی؟ آہدے نہیں۔ میرے مولا دیاں اکھیں وس پئین۔ فرمائے نے، نہ میں کوفہ چھوڑنا ہا، نہ مسجد چھوڑنی ہئی، نہ نماز چھوڑنی ہئی۔ جلد بازی کیتی ہئی، ایہو کم عید توں بعد ہی تاں کر سڳدا۔ سید آہدے، جیڑھے ویلے دا ماریں، میݙی دھی زخمی عمامہ چائی ٻیٹھی ہے۔ تے آہدی ٻیٹھی ہے، بابا، انہاں ݙیہاڑاں اچ تاں پیو ولدے رہندن، ویندے نہیں رہندے۔ اللہ اکبر۔ یار، جیکوں لوگاں دے ٻالاں نال پیار آ، اوکوں اپݨی اولاد کیڑھی پیاری ہوسی؟ اپݨی فرمانبردار اولاد اس علی کوں کتنی پیاری ہوسی۔ فرمائن، حسن بیٹا، جے کوفے راہویں تاں یتیماں دا خیال رکھیں۔ میݙے یتیماں دا خیال کریں۔ علی کوں یتیماں نال پیار ہئی تے یتیماں ہی وت ہتھ چا کیتی ہئی۔ طبیب آکھے، ایکوں ݙدھ پلاؤ۔ امام حسن فرمینن، منٹ 20 گزرن، یتیم ٻال ہتھاں تے ݙدھ دے پیالے چا کے دروازے تے ٹکراں مار مار کے آہدن، او ساکوں جگا جگا کے کھواوݨ آلا، اٹھی جاڳ، اساں تیرے واسطے ݙدھ گھن آئے ہیں، ہک دفعہ تاں ساݙے ہتھوں پی چا۔ بس میں ویݨ شروع کراں نا، مولا دا تابوت کنوں آوݨے بھلا؟ اس پاسوں۔ چلو ٹھیک ہے، تساں ویسو تے چا، چلو میں جلے آکھساں۔ تیکوں پتہ ہئی میݙی آخری اذان ہے۔ کیویں ݙتی ہوسی اذان؟ ایݙے درد آلے لہجے نال علی اذان ݙتی اے، ٻچیاں توں ماواں دیاں تھنڄوں چھٹ ڳئین۔ کوئی بندہ نہ جئیں اذان نہ سݨی ہووے۔ میݙی سیݨ آہدی ہے، جݙاں بابے آکھے حی علی الصلاۃ، بھراواں دی حویلی دو بھڄ پئی ہے تے ہکل مار کے آہدی ہے، بابا سݙیندا وے۔ اقامت امام حسن آکھی۔ پہلی رکعت، ہائے ہائے۔ ݙوجھی رکعت، پہلا سجدہ، ایں جا چھوڑی۔ امام حسن دے اڳوں تھی کے ڳئی ہے نا۔ امام حسن پیو چھڑواوے ہا، نماز چھوڑ ݙیوے ہا۔ اس علاقے آلے، پیو چھڑواوݨ واسطے اساں نماز نہیں چھوڑی، حسین دھی چھڑواوݨ واسطے نماز نہیں چھوڑی۔ اللہ تہاݙی ہائے قبول فرمائے۔ ایں ضرب، جی بابا نوکر ہوں، نوکر ہسے۔ ایں ضرب ماری اے، میرا بابا مرحوم پڑھدا، عمامہ زخمی ہوئے۔ تاں میں پیادہ وچ کوفہ دے مک ڳئی اے۔ تے میݙی سیݨ دی پیکی آسے لڳی ضرب امیر کوں سر اقدس وچ، تھئی کل کائنات اداس۔ آواز آندا ہے زخمی بابے کوں چئی آندن، تے سرور دے پاک نواسے ودا نال دیوار دے ٹکراں مارے، جیکوں آہدن لوگ عباس۔ پہلی صف پتراں دی، پتراں دی صف وچوں پتر کوئی نہیں جیندے توں زمانہ ݙردا ہئی۔ عباس آہدے اس رات مصلے تے میݙی اکھ لڳ ڳئی۔ میں خواب ݙٹھے، کعبہ ڈھہہ ڳئے، مسجد الحرام دیاں دیواراں پئیاں ہلدیاں۔ پتہ اوں ویلے لڳا ہے جݙاں میݙے کناں تے میݙی سئیں دا ویݨ آئے۔ میکوں آہدی ہے غازی جاڳ، میں لٹی ڳئی ہاں۔ اللہ سوہݨی ہے قبول کرے۔ چونکہ بعد وچ ماتمیاں ماتم ہی کرݨا ہے۔ علی دی شہادت تے جتھوں پتھر چاؤ ہا تلوں خون نکلدا ہئی۔ اے پتھر خون رونے نکل۔ میں تہاݙے کول پچھداں، عباس عمامہ ٻدھا ہے، نعلین پاتی، عام حالت اچ ٹریا تاں پتہ لڳدا ہئی کوئی پہاڑاں دا ٹردا ہے۔ غازی آہدے میں تیزی نال نکلاں، دروازے تک نم ڳیا، میݙے دامن کوں چھکی آئی۔ عباس آہدے میں مڑ کے پچھاں ݙٹھا ہے، او بھڄدی آندی ہئی، جیکوں ٹرݨ دی ݙا نہیں۔ آہدی ہے بابے کوں آکھ میں لڳی آواں۔ دروازہ بند کر کے آہدے توں نہ تہاݙی مکاݨ واسطے ماحول بݨایا نے۔ ݙو راتیں، اتھاؤں میں ویݨ شروع پیا کرنا۔ ݙو راتیں، ترے ݙینہہ، یعنی 19، 20 دی رات، 20 تے 21 دی رات۔ اڄ تے بابا کوئی نہ نے۔ ݙو راتیں۔ 19 دا ݙینہہ، 20 دا ݙینہہ، 21 دا ݙینہہ، سراندوں ٻیٹھی رہی۔ آہدی ہئی، میݙا تاں جھاکا ہی ہݨ آ لتھا ہے۔ او میکوں ٻولݨ دی ݙا ہی ہݨ آئی ہے۔ آہدی ہے، بابا اٹھی ٻہہ، ڳالھیں کروں ہا۔ آہدی ہے، بابا اٹھی ٻہہ، حال ونڈاؤں ہا۔ آہدی ہے، میں پہلی دفعہ بابا ݙٹھا ہے تے زخمی ݙٹھا ہے۔ تابوت گھن آؤ، ٻیٹھے رہسو۔ بعد دی وجہ لے ویݨ کریسو زنجیر زنی جیڑھی کم زنی ہے۔ کرائے، بابا مینوں ݙکھائے۔ جنازہ بھاویں غریب دا ہووے، جے روکݨ والا کوئی نہ ہووے تاں دھیاں نہیں رکدیاں۔ چونکہ امیر المومنین دا جنازہ ہے، متاں دھیاں آئیاں ودیاں ہوون۔ منتاں کریندی رہی ہے، بابا مینوں ݙیکھ۔ علی اکھ نہیں کھولی۔ بھراواں توں ݙیکھ کے آہدی ہے، بابے توں پچھ ݙیو، میݙو کیوں نہیں ݙیہدا؟ سید آہدے، کیویں ݙیکھاں، تیݙے وال کھلے ہوئے، او تیݙی چادر ڈھلی ہوئی ہے۔ دھیاں جنازہ نہیں چھڑینیاں ہیں۔ میݙیاں ماواں بھیݨاں ایویں جنازے تے روئے جیویں دھیاں روندیاں۔ ایویں ویݨ کرائے جیویں پیو دے جنازے تے دھیاں روندیاں۔ تہاݙے سوہݨے ماتم واسطے، تہاݙے واسطے کیݙا سوہݨا ماحول بݨایا نے ماتم دا۔ ابا ویݨ کروں؟ روکیا دیے تھوڑے ہݨ تاں دھی دو ݙیکھیں آ۔ تیرے زخم کوں آپ دھویندی آں۔ تیری حسرت ہئی جو دھی ٻولے، تہوں تیرے نال الیندی ہاں۔ ماتمیو نیاز حسین، میکوں ہک ویݨ کرݨ ݙیو۔ اے علاقہ جتھاں میں کھڑاں، میݙے اپݨے وطن دے ڈھیر لوگ اتھائیں رہندن۔ اے مل کول اے، اتھاں مسافر رہندن، اتھاں پردیسی رہندن۔ جیڑھے اتھاں رہندن، پچھاں گھر فون کرین، دھیاں آہدین 3 مہینے نہ ول، عید تے ول آ۔ میݙیاں سہݨی او جیہاں ویݨ کیتا ہے، دھیاں علی دیاں غش کر ڳئیاں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، او دھیاں ٻہوں خوش قسمت ہن، جیندے بابے عید تے ول آ پڑھ عید نماز کوں مسجد۔ ہݨ ماتم کرو۔ او دھیاں ٻہوں خوش قسمت ہن، جیندے بابے عید تے ول آ پڑھ عید نماز کوں مسجد وچ، پیو دھیاں نال تاں رل ٻہہ۔ ساݙے بابے عید تے نئیں ولݨا، ساݙے بابے عید تے نئیں ولݨا۔ او دھیاں، ماتم کر، او دھیاں ٻہوں خوش قسمت ہن، جیندے بابے عید تے ول آ پڑھ، نیاز حسین بھائی، پڑھ عید نماز کوں مسجد وچ، پیو دھیاں نال تاں رل ٻہہ۔ ساݙے بابے عید تے نئیں ولݨا۔ میں تاں فریاد کریندی۔ او دھیاں ٻہوں خوش قسمت ہن۔ پکڑ لو بابا، نیاز حسین پکڑ لو۔ جیندے بابے عید تے ول آ پڑھ عید نماز کوں مسجد وچ، پیو دھیاں نال تاں رل ٻہہ۔ ساݙے بابے عید تے نئیں ولݨا۔ میں تاں فریاد۔ او دھیاں ٻہوں خوش قسمت ہن۔ امام حسین دے واسطے بابا۔ او دھیاں ٻہوں خوش قسمت ہن، جیندے بابے عید تے ول آ پڑھ عید نماز کوں مسجد وچ، پیو دھیاں نال تاں رل ٻہہ۔ ساݙے بابے عید تے نئیں ولݨا۔